وعليڪم السلام. سائين خير لڳو پيو آ. الله جي مهرباني آهي، اليڪشن ته واقعي مٿو آهي، پر مسئلو ائين آهي نه، ووٽ اسان جو تير جو آهي يار. اهو ڇو ڀلا؟ ڇو جو جيڪا آباد ۾ اسان کي رهڻو آهي، ٺيڪ آهي نه، لازمي جنهن اچي نه، جنهن جو کائجي تنهن جو ڳائجي. 20 20 هزار ملن ٿا ووٽ تي، پوء لازمي جيڪو آهي ته ووٽ اسان ته تير کي ڏينداسين نه بابا. اهو ته غلط ڳالهه آهي، ضمير وڪڻو ٿا توهان پنهنجو يار. 20,000 رپيا آهن، ڪيستائين کائيندؤ 20,000؟ اهو به ته سوچو نه گهٽ ۾ گهٽ. هلندا ته ڪجهه به نه. توهان جو مستقبل نه ٿيندو، نه توهان کي پڙهائي جي لاء ڪجهه ملندو، نه توهان کي گهمڻ جي لاء ڪو روڊ رستو ملندو، نه صحت جي لاء ڪا اسپتال ملندي. ڀلي ڀلي نه ملن ته نه ملن، پر 20,000 ته ملندا نه بابا. 20,000 ڪيستائين کائيندؤ؟ اسان حساب ڪيو آهي، 5 سالن جي لاء ڊيلي جا به جيڪو آهي نه 11 رپيا ڪجهه رپيا ٿين ٿا. ڀلي. 11 رپين جي ڪري توهان ووٽ ڏيو ٿا، پنهنجو مستقبل وڃايو ٿا. ڀلي ڀلي ڪجهه به ٿئي، توهان جي 20,000 ته ملندا نه بابا، 20,000 ته ملندا نه. 20,000 ڪهڙي ڪم جا سائين؟ ڪجهه به ٿئي بابا، ڀلي موڪارو ٿئي ته ٿئي. ڪيئن موڪارو ٿئي؟ بس زوري موڪارو ٿئي. اسان جو ووٽ تير جو آ بابا. ڪيئن تير جو آ؟ توهان ٿورو پنهنجو مستقبل به ته سوچيو نه. توهان جا ٻار سڀاڻي وڏا ٿي توهان کي ڇا چوندا ته اسان جي لاء بس اهي شيء ڪئي اٿو؟ بابا 20,000 ته ملندا نه. سائين، 20,000 ته توهان واري ڦيري سان چئو ٿا. 20,000 ڪندؤ ڇا؟ هفتو هلائيندؤ، مهينو هلائيندؤ، انت کپندؤ، پوء ڪاڏي ويندؤ؟ بس ڳالهه ٻڌو سائين. سڀاڻي وڃي وڏيري جي بنگلي تي به نه وڃي سگهندؤ، چوندؤ وا 20,000 رپيا اسان توهان کي ووٽ ڏياريندا آهيون ته ڇا لاء واپسي منهن کڻي آيا آهيو؟ سائين، هڪڙو منٽ، عرض آ اسان جو، عرض آ اسان جو، 20,000 اسان کي ملندا نه، اهو اسان سڄي زندگي لاء رکي ڇڏنداسين. رکي ڇڏڻ سان ڪيئن ٿيندو؟ کپندا نه ڇا 20,000 هوندا؟ کائيندؤ پيئندؤ ڇا باقي؟ اها ڳالهه توهان کي گهمڻ جي لاء روڊ رستو ملي، توهان کي الله نيڪي ڏي صحت جي لاء ڪجهه به نه ملي، ڀلي اسان جا عوام رلي، پر 20,000 ملن بابا. اسڪول ملي. ڪجهه به نه ملي، پر 20,000 ملي اسان کي. ٺيڪ آ، ڪو مسئلو ئي ناهي. ٺيڪ آ. 20,000 اسان به توهان کي ڏيڻ لاء تيار آهيون، ڪو مسئلو ئي. جيڪو اسان کي 20,000 ڏيندو، ووٽ انهي جو آ بابا. 20,000 توهان کي اسان به ڏينداسين، ڪو مسئلو ئي. ٺيڪ آ، ڀلي. ٺيڪ آ، توهان اچو بنگلي تي. صحيح آ، ٺيڪ آ.